سلام ورز حوالا دم ها بول بیتم ویدیو کدی و بروکی از دیگه که شکلاتا چکم سر رکا ترکی که گله کلو بسانهایی از پیتوی خفاقی نبم دیب دستی هتا شقاندن کرستی از پیتوی نیف کوپ زیته نیف کوپ شکلاتا شیپس و مبشت بخمال چکت باش دیویجی این مخاره و بس بخملان نوکه از شکلاتا شیپس حاضر کم هر جوره که شیرینی مروی ببیتن اف شکلاتا مروی هبن مال مروی شد بخور درست کردن اف جوره شکلاتا یا من یوهیر کری و از حالین منو که سر حمام مایی من آبادانا سر یاد کلیدن از کم کم دیدم مصر حتی آب خلا و تحلیت اشنیک از چیه أفنو كدرس بخر لو يا حليي السيامات بس كما كيسي وده چيجا كيسة مرف كيكي بزين كده متناولين لبوكي بس كده كما تبغى كده ويقصانه بيد بمن وقت أسكي بخالي كده بريج مروي بكيف أخوة مروي بيت كيمي باكيت يان بيشك أس فودي هندي باكيم بلو جالك مازنا بيدن داد حجمي اونش خويده بيدن أبانو كي خلاص بس خلي جرم حتى خر لو اتجمدن اشنيك است راكم چگاوا مروي ببت هر جوره كي شيريني بيتن مروف دي به خمريني دن كوباية شكره کوپکی کرم شانتی یا توست کوپکی گیزاهنده کوپو چوریکه کت اوری و کوپکی شکلات شیپس اوی از دیگه منف کرمارون شیررون نیف کوپ شیررون کوپکی آوا تازی نیف کوپ کاکاو توست چرکت تیکا فستق بخملاندنه بلاکاخه دو کیسه وانیلا و دو کیسه بکن باودر كوبت قياسي أهابا مخرطش يبي قياس كري تقال أهابا جوري كاكاو أطوس أزدينو كراستت هشك خراطي كالكم آريو كاكاو بلا كافيه قال بيكنج باودر وفانيليا أبخر أزدت مخليكا مدمرة خاكي حتى سيدي درستي البري از جدا وانا شاكر ديال نيف كوب شيريرون از دیگه کوکت کتا ایک دیگه مثل اولو که دو چونه چینه و ده تخفف کردم حتی لو تتشخندن بحالیت اشنی که هر دیگه مثل
أبا هردوكي ديجي مكرني أبخر لو غطا شاقندن شاكرا بخر حالبو إنو كيومون هستي كمسل أف أودو كاكاو وكوكين باودر عملتي كالكيبي بشتي لو هطيا شاقندن فرن جباري هنجي من يا شارون دي بتهدى قصر صادو هاشتي بس دي يا بني هالكم قالب جمر بكيف وخاتش قالب خر بيتن شي چاربوشا بيتن أبا خر من كده قالبي دي كما فرن دا فرن جي من شارون دي بيسوبينج خولا كادرس دي ميتا دا بوجس دي كي منو إنا يادرش فرن هشتا يا گرم ويت أس نيف كوبي شيري لكم شيري رون اتجلني في كوب كريمة في كريمارون اگر في كريمارون هوانا بيت هنشين علبك اول كري اتجلني في كوب شيري تيجال كان ويجي لكن او جي درسته ابا نيف كوب كريمش فيت كيك يو جارم بيت وقت مرفلت كتن وصا لو ترى اف كيكا تركي ريكوية وصانية بس دنو كهلم دي بمكمت سلاجة دو لوب طازيت اس شنيكو دي طبقة سي چي كم وتمامكم بس دنو كدس بكم طبقة دوي حاضر كم وكيم دا يدير كرين كوباكي كريم شانتي كريم وطوس ديال كوباكي اوفا ليلاف لازمة اوفا ليلافي ابدا هي تخفف كده از جيب فوق صوتي بدل وقت اسخفف كم دا تزوينا رابطا أبا بو دل خوصه هلا بيجاكيرون من أبيو يلا كتير بيتن چونكي از دي كوباكي جيزه هنده كماناف جيزه هنده جدي في حزم ربيا أي حاجة نكاتن درسنا كاتناف بس أف ريكا شكرنا بكيكي جيزه هنده ناف كريم شانتي بيتن طماي وصو جالك خوشتره أبا مي جيزه هنده كده ناف أو خود دير بيتن أبا طبقة دوية من سربجن مقود بو يوسية بس نا يوسية باش نيكو يو دوية أبا نكا أزي خرب هودي الروسكا فيت خر لو بيتا روسكرن لو يعاد البيت وقت أسي كريمة شوكولاتة تشيكم كما سر دو لو بيت لو بهتن أبا زينو كبام كمت سلاجي دو سي دم جميرو درست دو لو طازيتن بشي سي دم جميرو شنيكو از طبقة سي تشيكم وديت ممكن نوكي از دي طبقة سي تشيكم كريم جي أبا دي سي چوريكو كمه حساب شكوبي دي چوريك يكيو كيم بيت أبا سي چوريك درست از دي كمه تقل كوباكي شوكولاتة شيبس حساب أف كوباية شوكولاتة شيبس بنا 200 غرام درست بخرج اللو حد يكون أشنيكو دي كما سر طبقة كريمية وتيكي
أفنو كجلك لو هطا حال كده شوكولاتة نوف كريمة ده بس دفهم رينم دیگه مسر کیگه أبا بشي 3 ساعة من كريا السلاجة ده لو طازي أبا هشتا يا جرم مش سال طبخ دنا أبا طبق وسيه أبي أزدهلم حتى رجع بوشتر إشنيكا ده أس إيمدرش غالبي ياس خالي كمش غالبي من كيريك بس بيجاك يا جرم كري سلطة واقع ده يبصناه بدن أس بس بيجاك رخيته ده ولي كما هنه نكيد هتا خام لندن ويش مروي بكيف أخويا هاتش مروي هبيت مال مروفشيت ببخام لينيتن اگر هوا حسر فستاقنا بيت هنشين بكريم شانتي جيب خملينا اوكي ما ازي بس بشوكولاتة نخشينا درسي ح الشوكولاتة جيناكت ابان بردت شوكولاتة اتشيت بغيرتش بخملينيتا وكي من دايا ديار كرن هر تشتي مروفي هابيتن مال مروفشت كيكا شوكولاتة ببخملينيتن او سرحزة مروفي تمينيتن كيكا جالك لو سفنجي دستي هطيخ فاقا كرن بس با جالك لو تشيبوي هفيا ما أوا يبدلي هوا بيتن هجبيرنا كان لايك بكان وكانالي سبسكرايب بكان دبر دوام فيديو دني ببينن بخاطر هوا حتى فيديو أكادي